قويتا يبارك هاللويا اتمنى حرجون بسهلون زخللنا أملاخ سمو لعلبل هاللويا سلام حرجون سلا سهلون هاللويا إنه بزمعلت زدويلنا نسمو كبري كنهب أفتقدس قدسان أتنا هاللويا مسؤول مرخاب خاون هاللويا وكأبا جتو مرأي مقدسون مرمار هاللويا نزيزب عن هاللويا قويتا سراويت سمو يبارك هاللويا أي بخلتنا أي بحيلنا هاللويا هاللويا بكلمة خازر أنا قريب لنا نجزي أبي ربو جناخي ودخا هاللويا بواقع عديو هاللويا مسواتي خنسوا الكاوتا نعخ زخونه مسواتي كنسوء دوس لزبلكنا كبرينا تعبي سمكا يخون كبري بسماي نعخا يخون كبري بمدري دما نعخا يخون اب سماي كنا ام مدري زمسلكا زيل هاللويا تواداداري زي بالكان عخا هاللويا هاللويا مئتاونان موصانان هاللويا زحلخا اغزيابير سلام حرت كان نبرا لنا قويتنا سالات زي ودا فقرها بيت كادويلنا لنا اغزيابير ربو سالات حدا ودخا دويلنا لنا اغزيابير ربو سالات حدا ودخا مسقل زو عليه هاللويا انه بهوتنا اتون وصا لنا اغزيابير ربو كابخا يخوينو بروخ منفس قدوس هاللويا ابتن السخا زلخايو حرنت الله ابتن السخا زلخايو من نغافالو مزنانالو هاللويا او منفس قدوس نسخا قدم هاللويا نسخا قدم هاللويا نسخا انت وتي كل مولو يزخو نسخا انت قدمكا كله يزعر هاللويا كلنا بنبور يزملسمو لو مين عخان دلي علينا منفس قدوس نزغوباين نسخا تقطاطر نيوتنا نسخا ملكو نيوتنا نسخا غزايو منفس قدوس هاللويا نتينات كافري خنفر هاللويا نتتصوعنا يوصاوعيت كنبر نتزمت زفلطنا منفسكا منفس حقي هاللويا قويتا يبارك اتب منفسو زدقفنا املاك سمو يبارك اتي زصنانع منفس يلو هاللويا ات منفس هاللويا نو حق زمرح نتزمت زفلطنا منفس كا اغزيابير ربو هاللويا هاللويا قال املاك اب قداماي قرنطوس 2:10 تايبل اتمنفس جنا معمق املاخ اكو خيترفن كله يمرمر يمو نانا املاخ بمنفسو جيرو غلصلنا هاللويا هاللويا اتستخدنا نحنا بمنفسو هاللويا استخفتلنا علم كتفلطو زي كالت هاللويا هاللويا زكايو هاللويا اتي ابو زولو منفس انت زي كوينس أبسب زلوا نجار زفلت كان تواي سبي كمون منفس أملاخ تزي كوينوس نتأب أملاخ زلوا حد قاز فلت أو يلبون هاللويا زفلت أنا منفسو اتي بزي نجار تاب قدمي هاللويا هاللويا نحنا كوا خميلنا خمس اللي عين فلتن نسوقنا بزي نجار تا يلمنا لنا هاللويا ما حدر منفس قدوس زخنا كابزي زعبي انتهالو كابزي زعبي حواتي انتهالو كابزي زعبي انتهالو معامق زمرمر منفس نتزمت زفلت أكام منفس هاللويا او منفس قدوس نعخان دلالنا نسخا ملخنا هاللويا منفس كاطبب يهبنايو منفس كحق يزلو يبرحنايو هاللويا
بمجد رسيان كن كيدا حد جناني هاللويا أمن برملا قصتي خن قمت أي قد فناني منفسك هاللويا نتحق غدا أخن استنتنو بحق أخن فسا هاللويا هاللويا بمخري رسيان زي مالا للسلوه هاللويا أمن قد حد عن زي قوم أمن برملا قصتي زي قمت هاللويا بحقق زي أبهر زفسا نتحقود عليتن معلتن زمرمرو سبسبتو إلو هاللويا نسو كم تافري أبب بجزي أتهب هاللويا قصلا زي رقف أو حزمات تتخلت هاللويا أو حزمات استخلنا هاللويا زفره وات هاللويا إيه هاللويا منفس قدوسنا عخان جزء اندلك هاللويا نسخا جزاء سجان دمن أير منفس كاجني قلت منفس قدوس هاللويا سب منفس كانت زي كوينون لبوه مرمروز خير يلا بمحرت زمالال سنا منفسك بفقري زمالال سنا منفسك بعقلي زمالال سنا منفسك يا أخلني زبن منفسك هاللويا قويتها يبارك سكان እግዚአብሔር ከነመስክኖ ይናቅ ጥራይ ኮና አብጎነይ አይትፈለየኒ ናትካ ህላውነት ይውጣም ዝህባን ህይወቴ እትናትካ ምህላዊ ሙሉእ ዝገብሮን ህይወቴ ሃሌሉያ ናትካ ምህላዊ ዝልውጦን ነገረይ ሃሌሉያ ናትካ ምህላዊ ብትብዓት ዘውጣኒ ሃሌሉያ ሃሌሉያ I
أتبعنا نفلتنا هاللويا ترايكنا بقولنا هاللويا مالتنا خوينا نزمرو هاللويا ومن فس قدوس راي نستخاخون هاللويا هاللويا التوات نستخاخ من فس قدوس هاللويا هو ترايكنا بقولنا هاللويا ترايكنا بقولنا زرسرس منفسك نتزدخ محايل زهب منفسك زلوت منفسك هاللويا هاللويا يا حواتي حواراتي هاللويا مس يسوع كريستوس قارون كلو دحرت مسكل انتاي كم زغبروا عين فلطنينا غناخه بمنفس مستملؤ جن نغراتهم تلويطو بتبعات يوم زوصو هاللويا بتبعات زوص منفسك እግዚአብሔር بتبعات زمالالس منفسك እግዚአብሔር زلوت منفسك እግዚአብሔር ማንነትካ ዝገልጽ منفسك እግዚአብሔር ፍረመንፈስ ቅዱስ ክንፈሪ ዝገብር منفسك እግዚአብሔር አቦ ማሕደሪኻ ኢና ንስኻ ተረኸብ أفت محدري نسخة ترخب منفس قدوس هاللويا نسخة وننو نسخة جزايو هاللويا يس رايكون نسخة هاللويا زتنكف منفسك هاللويا أبزي الله هوت تكبر منفسك هاللويا نزموته هوت منفسك هاللويا يس منفس قدوس نسخة بسفلك تسلك يلن هاللويا تملخ ملخ ملخ جزا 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 هاللويا تعم زهبني هوت تعم زهبني هوت منفس قدوس ترقم زهبني هوت منفس قدوس هاللويا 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 وصل زلخاني وصل زلخا يسوس قدوس هاللويا بعرنت زملالس منفسك እግዚአብሔር
زنقنا منفس كان زعبير هللويا هللويا يس منفس قلب منفس حقي منفس حرنت هللويا هللويا شوكر كايو يس هللويا سلسلوها رمباري أسمع إليو هللويا سلسلوها رمباري أسمع إليو هللويا أملا خلو أبسفانو برمان كبري أبزيك الرب برهانات هللويا هللويا يس لتقدس أملاك الله أبكرنو أتقدس كرنو أم محجري الله هللويا أملاك الله هللويا أبسفانو كرمان كبري بقدمو نسون تايو حياليو حيال حيال نسو مزبلة كله زخون نسو مزعززة كله زئزت مني زوانا دركا أبكرن قدسنا خزلخا هللويا قدسنا بلزملخو خعابي عملاق هللويا برلو هللويا هللويا ترجم من برنا هللويا يس منفس قدوس نسخة ملاك منفس قدوس نسخة جزاء منفس قدوس هللويا Sebikayo
يسوس علو عبزفانو كرمان كبري تغيرو بقدمو نسو حيا فترات كله اسمع ملا أو توز قال زبالينا نسعر نحنا سوها منا قال الله سملخ قال الله سماي المدرس فترة قال الله هاللويا نتعاملنا وقدم نسو حيالي نسو حيا فترات كله مركب زتعمل هاللويا سعر زقبر منفس هاللويا وازاني نسخار ونقولي عيدي فليني عتابي غيبلي كنت بس خفوا الزمن زاد اللي مسوم الله وترايو بس تصلبات سخون الزمن عبده الله ونور مطلق ترايو زد الله هاللويا يسوس كنا بوني عيدي فليني عتابي غير
حشنا هاللويا عومتو ملوات الله هاللويا فرم فراي الله هاللويا بصدقي من مللاس الله بقدسنا من مللاس الله هاللويا بزي قدسنا كنا حدنا بوزريو يلن هاللويا بحكي زمنا لسمن فسكا هاللويا يس نتستخدنا نتستشفنا تخفت من فسكا هاللويا مفتاح الله مبرتاع الله محيال الله هاللويا ጊዜ ሐድሽ ሆነ መንፈስ ሃሌሉያ نتزحزن زل صنانع منفس هاللويا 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 كبرين عيخون هاللويا يس تراي نسخة كل يس هاللويا هاللويا بمنفسك تملخ أملاخ نما نمريخا زي تقلت أملاخ هاللويا دخما نمزي حزكا نسخة بمنفسك ترايخا تقلت بماننتك ترايخا تقلت بقدسنا ترايخا تقلت እግዚአብሔር አቦ هاللويا أما كلنا نسخة قدس كون كاترخب أما كلنا نسخة قدس كون كاترخب እግዚአብሔር አቦ هاللويا هاللويا ويتاي بارك هاللويا كندي طعم كندي دسي بالمسموعل اتهلو نوم وعل كندي به يبليو هاللويا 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 اسكن እግዚአብሔር ከነመስግኖያ مليسنا انت هي بلا قال املاح مزمور داويسي لما اماتين متساين تفلطو نحسابي كاب رحق تستوعلو
قويتاي حنت قال أمن حسي كيلاس نو كله تفلت إخا مخادين مدك أسين تمرمر نبزلو من قدي أتبع كاتفلت إخا بدحريتن بقدميتن كبيب كاني يتكون أمبير كالي إذا فلت أتزي أزيو جرمني لعل كرخبو أي كإلنيلو نسماي أنت دياب كيلو أنت يلو نسخة أبو لخا نسخة أبو لخا هاللويا أب كله زركب أملا كابز زعم تعلو هاللويا هاللويا من صفيها بسيول انت انصفكو انو نسخة أبويخا أخنافكا وقحتان وسدكو أو وسن بحري انت تقمتكو أبو خايتكا ختمرحني يمانيت إيتكاون كتحزني هاللويا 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 مستنكرن دنك انجر كافتير كاني خايلوا أتستعدلنا هزبنا وقاس غفلي كريستوس أم مسكن زوى على هزبنا كسعات يس هاللويا أبزخدنا يوم سنة زلو بروح منفس هاللويا هاللويا اسكخا بخاريحي غنا بيك خيدي مخدية بالليل مهدمية بالليل نسخها بيتك يحشني انت دخمكوا بيتك انت ودقكوا بيتك انت برتعكوا بيتك مخانيون عين نفسي عقابتها هاللويا يس هاللويا كبخاريحي غنا بيك خيدي انت يكخركب كبخاز بلس يلن كبخاز بلس يلن كبخاز بلس يسوس يلن بحنا ولا الناس كنزمر بحنا ولا الناس عملاق كبري سناي كوي سناي كاني لميدون بي كفل زقبل سبو كاني لميدون بي كفل زقبل عيدلي ينريح طواخا سي عيدلي يفليكا انتايلو سبو قالونيو يسوس بن زيكا حلوها أجل العالم رسي نسمع بخاو يسوسي نزل عليه زي زبرس حبي هبخا ماما بحيغي ناريك غير أنتاي كبرك كبخا يلا الكوز بلت بمحرة
حيلي الله هللويا أملاونتك دغنشل هاللويا ابقدم ابو قريبنا مسواتي كنسوه هاللويا افو زي كفتيلو هاللويا منتانا استوارده منتانا استصرف كريستوس هيوت زابه هيوت مسترفو هاللويا اسمو يبارك نتلعو الاملاح اسمو يبارك نتي بخموخن كيد زي حدا جنا اسمو يبارك بدخام كنقلص زي غرفنا اسمو يبارك هاللويا كبرينا عخايفون يعرقنا بزفانكا كم قدوس مسواتي اشتتا مقدسكا يتونا بتقدس قدوسان هاللويا اشتتون السخا نو تطعم مسواتي اشتتون السخا ام قدميخا بقع يخون يتونا مقدسكا يسوس هاللويا كبرينا عخان بكالنا سلا محرتك تمسكن سلا فقرك تمسكن سلا سهلك تمسكن سلا تحيلك بونا مسكنك كلنا جراس زي طفانا محرتك سلا زبزحيو انه هاللويا بخموخن كيدا حدك كنا نكسيابير ابو كم عفقن كم مفنطرا خنا ملت غير كنا يخمو سمكانا عخا يبارك سمكا يبارك نفسي املطت هاللويا نفسي كم عف املطت كابتنا يصلاي ودي تاملطت كابتنا يصلمات ودي تاملطت هاللويا ام منغستها تحقيفه ام حقفها تحقيفه ابو ابت مزغبكا تصحيفه نزل عالم هيوتك هاللويا ابتات مص بيتك حسبكني هاللويا رغروم عجابت حنا يا ابو حزبخا خنبحال طريتكا خنبحال هاللويا كبخا يخوينو باخا يخوينو نعخا يخون نتخبر سمكا يخون بجكا خفانا قدميخا زقربنا يلن دم ودخا غنا قدميخا يقربنا يو እንደገና يتونا يسوع سمكا يبارك سمكا العليبل تحاريتك بدمك زعدكنا طريتك بدمك زعدكنا ولودينا هاللويا كم زي تقبرلنا ينماررن كم زي استقبرلنا رسنا يندنننا ابت مزغب تصحيف له هيوتنا اب ميز العالم كتملسيخا كتوسدنا يخا بخبري ختمصيخا بدبنا ختمصيخا بملاختي بنفسنت كتملسيخا يسوس مراناتا يسوس نعا نعا زخلك لك يلن افتانك سنت مساخا خنبرينا مساخا خنبر حريخا نايخا مساخا خنبر نزل عالم بفقري بمحرت بلوهات كنملخكا قويتا نزيخا تصوعكا نمو نتتصوعكا نطوعيت كنبر هاللويا نتستطوعنا يطوعيت كنبر هاللويا زمت هاللويا خنللي هاللويا ازي استغفللنا كابزن لعل انتي ندلي كابزن لعل انتي ندلي احواتي بفارخ نمالالس نسو يزدلي بمحريت كنمالالس نسو زدلي اما خلنا محرت كقلتي نسو زدلي اما خلنا فارخ قلتي نسو زدلي هاللويا تواقع خفيلو ويو كابز زعب بفاري يلن كابز زعب بفاري يلن من يخيب كندي صلاتو زموت من يخيبتي هاللويا شوخ بقون نزوقا هاللويا ويتاك ميخا زي تملالسنا يلومي محرت قبر اكزيابي ربو زي تأمنا كالومي محرت قبر اكزيابي ربو نعاخا زي مسلنا يو نتستطوعنا يو تاوعيت زي مسلنا لومي بدم كريستوس كتحاتبو نصلي لنا كابتو قبايا زي تحاتب اكزيابير دخام زبلي تعال اكزيابير دنزازة زبلي تعال اكزيابير ربو بخبرك النسخة تملالس زخلك لك حاتياتا يحلو إيدكا خمز رقح تخلك لك حاتياتا يحلو نبلا لنا قويتا بدم ودخا حتبو لب ما نم تمرمر نسخايخا لب مكولالي تمرمر أملاخ نسخايخا لومي اكزيابير كم تتدليو سرح بلماد زي كونه
بسقات زي كونه بمنفس كاتجلت إخزابير أبو بماننت كاتجلت إخزابير أبو بخبر كاتجلت إخزابير أبو بنقصنت كاتجلت نسخة قدوسها بزي قدسنا نعخذ رأيك هيلن بزي قدسنا نعخذ رأيك هيلن كن قدسل كإخزابير كن قدسل كإخزابير كن قدسل كإخزابير أبو هاللويا نبغى نملس لنا مخدي يبلنان مهدمي يبلنان معقوبي يبلنان سمكاي معقوبينا سمكاي مهدمينا مو لومي زرحقنا يون ملس لنا فرا منفس قدوس كنفري صويعتنا انتي مخانو فليتنا خنملالس እግዚአብሔር አቦ هاللويا بعقلي خنملالس بمحرت كنملالس بلوهات كنملالس ازينا خنفرس تصوعنا ازيو تصوعنا يوماننتك هاللويا بحري خازيو حواتي بحري املاخ فوريو بحري املاخ محرتيو بحري املاخ لوهاتيو بحري املاخ يا اخلني مباليو بعقلي متصبايو كم تعلم تقوي عين قوينينا بو كم تعلم تقوي عين قوينينا نعاخا قنا محلوينا خلنا نصبيك ابت محلوينا دوينا نصبيك لومي دخم مانم كيقلت እግዚአብሔር بلماد كيناتو انه كمتي عبيت سايدا نسلسان شمنتن عمت هاللويا نسخة مسمتخاقن كم حدش قبر كايو كم لماد قبر كايو نمو لومي مهتاو سنبت بلماد زي كوني كم تنفرساويان بسنبت زملخو زونوار زي كوني بمنفس كاتغزينا እግዚአብሔር አቦ نت منقصتها نرانا نت ماننتك نرانا نت اخليل عوت نرانا نت استدالولنا اخليل في سمايات نرانا خنملخكا هاللويا خندفالك كنسجدلك እግዚአብሔር አቦ لومي لب مانم كتمرمر يصلي الله هاللويا نسخت بصحو يصلي الله نلبي مرمر رما فلتني يتبلو قالك እግዚአብሔር አቦ لومي نلبنا كلاليتنا نسخ مرمرو اي تحدقنا ابو اي تحدقنا مخدي يبلنان مهدمي يبلنان ابا خايز تعملنا ابا خايز عشنا ابو هاللويا نسخ سلتقلت ابو نمسكلك لنا بمنفس كاسلس تقلت كابو تمسكن نايمانم كبر ريخا زيكون እግዚአብሔር نايمانم صدق ريخا يكونن صدقنا قدمي خمسيو جرقيو قنا محرت كاري خاطر خيب كانسخا قنا فقر خاري خاطر خيب كانسخا قنا نتعاد ود خاري خاطر خيب كانسخا مو ابو خبرين بكلنا ماراناتا يسوس نعان من لنا ماراناتا يسوس نعا بخبرين السخا تقلت بنكسنت السخا تقلت هاللويا هاللويا كل انتنا نعخا نكزولنا لبنا نعخا نكزولنا هيوتنا نعخا نكزولنا سقمتي يا اقرنا سقمتها نكزولنا እግዚአብሔር ربو كم تاب إلو هاللويا هاللويا قصلا هاللويا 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 قصلا زي رقب او حزمايا تتخلت أنا تنحق قندي الكاخا أبايد ما تدخلوا الكم እግዚአብሔር ربو لو ميجن نقيس زدر بنجرا يحلونا لو مي نقيس زدر بنجرا يحلونا زندد نجرا يحلو እግዚአብሔር ربو كم تبارك يوحنس بلو نعخا مسراي كموت زغنو كبر خزراي لو مي زي موت نجرنا يموت سقاونت يموت كبر خنري بصدق خنملخكا بصدق خنقلقلكا نسخاب زفانكا خمزلخنا رانا خنملخكا قويتا هاللويا كاب قبزنا هيوت حلونا قويتا عين دليونينا أما أخلنا قن حال تبل فوري تحلو أما أخلنا قن تازخفل كايا فوري تحلو أما أخلنا قن تاماسر كله في الزامز خونت فوري تحلو أما أخلنا قن محرت يحلو أما أخلنا قن لوهات يحلو حد جورنا خنصور እግዚአብሔር نسخة قوات صور كانا تابو نسخة قوات صور كانا تا እግዚአብሔር نحنا دما حدنا خنصور أكلاتنا مو خندقاقف እግዚአብሔር لومي بمنفسك خدقفنا نصلي علينا ويتان نسخة سلسرخب كاتمسكن سلتعابي سمكات مسكن اسكا إللتان زعابي أملاخ إللتان زعابي أملاخ هاللويا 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 منفس እግዚአብሔር أما أخلنا لهواتي هاللويا Thank you Lord እግዚአብሔር ይባርኩም መዛመራን
أبهلاونة أملاخ نأملاخ كم زجيركا ختملخو كم زجيركا كتصوعو دسمع أملاخي هاللويا منفس أملاخ أما أخذنا له منفس أملاخ أما أخذنا له بملؤ لبهم انتدلخو مني زبالة أملاخ بملؤ لبهم انتدلخو مني كدليني أنا وين كركب لكم يزبل أملاخ هاللويا أب سماين أمدرن ملؤ ملك زلكا እግዚአብሔር ጎይታ ሰራዊት أملاخ نمسكنك دقيمنا حجوين أب حنت خاليئت أب حنت ساعات أب حنت دقيق أب كل سفرة تركب أملاخ وسن زي بالكا أب كل بوتا بحنت جزي زلك أملاخ نعغاز مسلك أملاخ يلبون نحنا وسنات كنسنا بتازلاتنا عقمي بتازهب كنا تأجج زيابير بتزهب كنا قنقاج زيابير قا أين بتحكانينا بأمره أي تبتصحاني خاص خاج زيابير بزل خا نبلنا كبزت متس أملاخ تدنق أملاخ خامو بزرد فزوينك زيابير نجت كادلينا أبكر ميخا قريبنا لنا زوينك زيابير كبر إسنان كابدليتنا زي كونه ጸጋኻ ሂብካ ምሕረትካ ሂብካ እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ስለ ዝቆምካ ናዊን ነመስግነካ በዝረት ፍዚ ወአምላኽ ሕጂ ድማ እግዚአብሔር ናባኻ ክትመልሰና ንጽልይ ኣለና ናባይ እንተ ተመለስኩም ኢልካ ኣለኻ እግዚአብሔር ወአምላኽ ንልብና ክትረትዖ እግዚአብሔር በቲ መንፈስ ቅዱስ ዝረትዕ ኣብ ውሽጥና ኣቲኻ እግዚአብሔር ክትረትዓና نبخا نجتكا خنر أمو እግዚአብሔር نبخا تملسنا እግዚአብሔር تعمزا مدرزي أخن بلع እግዚአብሔር دقيمنا نتصل لنا እግዚአብሔር نبخا تملسنا واملاخ أب هيوتنا أب زمننا እግዚአብሔር نعخا بمفلات يخون بزي مفلات زبدلنا كان دأبسنا كان እግዚአብሔር نملس علينا እግዚአብሔር أبخا أقرب لنا እግዚአብሔር نبل علينا እግዚአብሔር أتي أب سب زوكل أب كل سمسجا زوكل أم مدربداج أو كخوني الكايو تعمتها جروين أكبر عني الكال لها እግዚአብሔር وأملاخ أتينا أخذ جبأك خبري نسبات ذهبنا يوم كبر እግዚአብሔር بينها تكبر እግዚአብሔር أب سما يخون أب مدري أب كل سفرة نسخة بينها تكبر أغرب لنا እግዚአብሔር استجاجنا أنت داخلي እግዚአብሔር قويت سراويت ناتنا زبلنا يخون الراقفو حج እግዚአብሔር تعتنا ختل بسنا እግዚአብሔር نبخا خنصقع نسخة تقعنا نسخة والتنا نسخة عرضنا مغان كافليت ناس نبخا خنصقع እግዚአብሔር نابشمكا خنصقع እግዚአብሔር كترد عنا ونصلي لنا ناتنا زبلنا يو نجر እግዚአብሔር يراقف بز ساعات እግዚአብሔር أبوزح توكلنا ينا እግዚአብሔር وأملاخ من البات أو حزر لو هاجر انت لنا እግዚአብሔር سيفكا كن እግዚአብሔር أبزخدنا يدد حرينا خد كي تخيليا زي منفساو نجر እግዚአብሔር كمتي أبصحفكا زبولو እግዚአብሔር أبكالا هاجر كوانتا آتهم سيفيكن كتلق يا خمت بحال እግዚአብሔር
ريساهم دما نبتهاجركم كملسي خمز بالك እግዚአብሔር ስለ ሃልኦት ዘይማለድና እግዚአብሔር ስለ ዓመጽቱን እግዚአብሔር ደው ዘይበልና ንጌጋ ጌጋ ዘይበልና እግዚአብሔር ኣብ ቅድሜኻ እግዚአብሔር ሎምን ንስሐለና بمجدخان بقالكان كنكيد እግዚአብሔር ሎም خدግፈና ንጽልያለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ ፈራዚ አውሪት ካዮ ዘለኻ ከባኻይ ከምንም አይኮነን እግዚአብሔር በደልናን አበሳናን እግዚአብሔር ክንምለስ ኣብ ሐጢር ግዜ ድማ ደው ከተብሎ እግዚአብሔር ነዚ ኮይኑዎ ዘሎ ኹነታት እግዚአብሔር ንጽልያለና እግዚአብሔርና ባኻ ምንም ንጣራጠረሉ ነገር የለን እግዚአብሔር نرسنا نفتش እግዚአብሔር أب قدميخا እግዚአብሔር نوسك كفسب رؤسخ فتش እግዚአብሔር رؤسخ مرمر እግዚአብሔር كتملسنا እግዚአብሔር نابخا نقرب لنا حجوين እግዚአ أبو نسخا مهرتنيان أغرت بالأملاخيخا እግዚአብሔር هزب السماء تسمى هزب زبالك እግዚአብሔር تعت انت بلا قص ايون انت دلي لو من قصك خندل እግዚአብሔር توكلتنا بخا خون እግዚአብሔር اب سمكا خنصقع እግዚአብሔር كترد عنا دغيمنا نصلي علينا وابو تسمع املاخي خاصخا እግዚአብሔር صوعن نخم ملسل كازبلكا እግዚአብሔር زي تفلطو عبون سورن نجر تنجرك أزبلكا أملاخ سماي أملاخ مدري أبو أفتهم طلعتنا وين آتينا نشبرو مالنا እግዚአብሔር أفت منفساو علم آتينا እግዚአብሔር أبزا ساعة زيا زتفل عليه سرح نايدقمت يخون زتفل عليه نقدسان كا زتنكف يخون نهزب خا زتنكف يخون እግዚአብሔር مخروم دي سرحوم دي እግዚአብሔር اتنعخا زي خبر እግዚአብሔር فح كبل وين يصلي علينا እግዚአብሔር بጌታ በኢየሱስ ክርስቶስም አብርእስ ነው ሰከፍ ከይከናወን እግዚአብሔር فحسوم تمليسو نابوم كتمطم እግዚአብሔር ንጽልያለና واملاخ دقيمه يمسكنك الله كل خبرين عخا يكون كل املخون عخا يكون كل سجدتنا عخا يكون سلو سنتك سلا حريتك تمسكن እግዚአብሔር وعالتنا سخا تركبو እግዚአብሔር እጁን በትህያው ቃልካ ተዛረበና በቃልካ ጌርካ ውሽጥና አቲኻ ርትዓና እግዚአብሔር ነቃልካ አይቅለብናሉን እግዚአብሔር ደፊናዮና እግዚአብሔር ሎሙ ግን አብዛ ሰዓት እዚያ እግዚአብሔር ቃልካ አውሽጥና አቲዩ ክረትዓና አውሽጥና አቲዩ አፕላይ ክገብር እግዚአብሔር ክንብረሉ ክንገየሉ ክንጽዕተሉ እግዚአብሔር ርድአና ነቲ ሰማይን ምድርን ዝፈጠር ካሉ ቃልካ እግዚአብሔር ሎሙዊን አብ ህይወትና ከከናወን ንጽልዩና አለና ንልብና እግዚአብሔር አዳልዎ ተዛረበና ሕጅዊን አይትሕደገና እግዚአብሔር ጭራዝ ዘይጠፋና ምሕረትካ እግዚአብሔር تمسكن እግዚአብሔር كل خبرنا عاخا يكون باسم يسوع هي اسم امين كبرنا املاخ يكون كلهم قدسان
እንኳዕ ብደሓን ናብ ቤት እግዚአብሔር መጻኩም ካልኦት ኩልኹም ብመስመር ትከታተሉ ዘለኹም ድማ እግዚአብሔር ምሳኹም ይኹን ኣብዘ ዘለኹሞ ኣብዝ ጸንሐና ናይ ኣምልኾ ግዜ ምሳና ተሳቲፍኩም እቲ ህላውነት ኣምላኽ እቲ በረኸት ኣምላኽ ዛጊት بمسمار استماغيركم وخم زلخم امنت علوني جنا كمتي أبيت أملاخ بحنسا بحبرة تراخيبكا تجبروكم وخم زي كنا مغورتو استوعي لنا يو علنا اتي بمسمار كخون كله information ترايو زخون بأكل كخون كله جن كل لايت هلاونة أملاخ كل لايت منفس أملاخ سنس تجبرويها أملاخ سرعو خانسي قبرنا أملاخ يكون كل خاتكم دقيمة نبيت እግዚአብሔር እንኳዕ ደሓን መጻኩም ክብል የደሊ ጋሻ እርለኹ አማከልና ተማሊ ተራኺብና ነርና ባይብል ስታዲ ሓውና ብስራት ይባሃል ኣብ አይዋ ይዝቕመጥ ሓፍ በልሞ እንኳዕ ደሓን መጻካ ክንብለካ قبرنا أملاخ يكون دارجا دحر كورونا فيروس نمجمر يا جزينا قشة نقعد حال متى كان بالزلنا دحر 4 ورح مالتي زيابير يبارك كان بركة كوين كاننا زيام مجمر يا خوينا خابوز حتى جايشكم وصنا خاتصفان قبر قبرنا أملاخ يخون نبقى الأملاخ كلمة مخادنا حد أقدس زخونه علني كزار أبو زدلي بتعمي أب critical point هنا بس إحنا زلنا مو زد ما بزعباتي ناي راديون تلفزيون ناي مأزر سماي زحالفة 3-4 عامت كايد أنيحو قالو زناي مأزر سماي تلفزيون بروجرام أب تاريخ ناي بيت كريستيان ناي إيرترا زعابة نجر كم زخانة رئينا يولنا حجي أبعدنا وانجيلاويان كن لخاين خيلن مماران كن لخاين خيلن سبختخن لخاين خيلن بيت كريستيان تعاتيا أبزلات له ساعات أب نفس وقف بيت وانجيل تأتو زلا مازر سمايا مازر سماي أب سبب سلطانات زلوو أب هايمانتهم تفلالي امنت زلوهم تفلالي اتي سوشيال ستاتس زلوهم نهابتامات ندخاتات نعبيتي نناشتو نخلو أمولو إيرترا ناخدت أوت رايزي كونت حاتيرا بسودان أبمولو أفريقيا أب إيروبا ونكسع أمريكا كي ترفع تلوات قبر زلا ناي كريستيان تلفزيون بروجرام يا مالتي مازر سماي مسكرنتات بزحين نسمع زدنق مسكرنت لحالف مسكل التسبات يزارب نيرد እግዚአብሔር ዝገበሮ خنغرو نخلو አንተ ሰብ ቤተ ክርስቲያን مستعصوه ዝመስከረላይ ብላ ዝረኸባይ ብላ በማዘር ሰማይ ጥራይ ጎይታ ተቀቢላ ክርስቲያን ኮይና ተለውጣኔ አምላክ ኮይና أنت سب كابز مسكدت كمسرخبتا معسدا كريستيان كوينكي من دا مسكيرلكي أبي بيت كريستيان تخدت ولا تاني سب جزاي زمسكر اللي يسوون درخبني بالليل بمازر سماي زبال تلفزيون قويتا تقبله بويد ما كريستيان كوينه إلى مسكير الله قالوا بزح مسكرنا تالو كبيت السبي بو قويتا استقبلوا له قال سوات كاب حمام زتناقفلو بتي ناي تلفزيون بروجرام بزح كاب عقمنا أنا العلق نقبره زين خيل يقبر له نمعلتي كسع 15 سبات إذا استناقد نعل 15 أزي بعلنا أبزي كاب أمريكا يخون كاب أوروبا يخون سبات اللي يخنا وانجيلاويان كنقبره زين خيل كن أتوا زين خيل أكمبلش كنقبره زين خيل زقبر زرلو እግዚአብሔር زهابنا مقد وانجيل أبزا ساعات زياقنا أب critical point بتصيحنا قالونا زتا عارت بزحيو اتي
واقع زخفل كسع 300 شحاب عمت إنا لوتس نيرنا سرحتنياتات بار تايم زتوغصرون نيرومنا نعوم دمسكم أين بكم إنا تباهيلو مالو حجي أتي كوست دما بستخال متن ساتلايت تغيروا أبتزتحته كاب 300 تقا 300 شح حجينا 240 شح نعمت أوريدهم مولو تقاليسهم زك على سوق زيابير زسلفوا محوات اللو حجينا كنعصوينا ገንዘብ ተወዲው ኢሎም ነጊሮምና አለው አብዛ ሐለፈ ተፈላለየ አኺባታት ተሳቲፈ አለኹ እቲ ኒውስ ደሳ ያብለካኒ it's a bad news ኣብቱሽ ተይዝመፀ ኣነ ኸለኹ ቁዕጾ ንሕና ኸለና ቁዕጾ ዝብል ነገር እዩ ኣብቱሽ ተይመፂ ከመይሉ እቲ ዕላማ ናስ ከመይሉ ይዕጾ እቲ ናይ ወንጌል አገልግሎት ከመይሉ ይዕጾ ከመይሉ ይተርፍ ንሕና ኸለና ዝብል ሓሳብ ይመጽዩ ስለዚህ ብዙሕ ፕላናት ወጽኢሎ ካብቲ ሓደ ፕላን ዝወፀ ነፍስ ወከፍ ቤተ ክርስቲያን ኣብ ኤውሮፓን ኣሜሪካን ዘላ ገንዘብ ክትህብ ከተዋጽእ ኣለዋ ተባሂሉ ተወሲኑ ኣሎ እዛ ጁላይ እቶም ሽማግለታት ተኣኪብና ክንዛረብ ከለና እዛ ጁላይ ወርሒ ጁላይ ወርሒ ሐምለ ብምልእታ ናይ ምውፃእ ገንዘብ ወርሒ ንማእዘር ሰማይ ክንገብራ ኢና ንጽልለና ሓደ ዓርቢ ጾምን ጸሎትን ክንወስድ ኢና ምእንቲ ዘአገልግሎት እዚኣ እግዚአብሔር ከይትዕጾ ኣብ ሰፕተምበር መወዳእታ ደው ክትብል እያ ኢሎምና እዮም ዘለው ንወርሒ 12,000 እዮም ዝኸፍሉ ስለዚህ ኣብ ባንክ ዘለና 17,000 ኢሎም ነጊሮምና ሓንቲ ወርሒ ምስ ከፈልና ድሕሪ የብልናን መኽፈሊ ኢሎም ስለዚህ ንሕና ኸለና ክዕጾ ግቡእ ስለ ዘይኮነ ንሕና ከም መድኃኔዓለም ቤተ ክርስቲያን ኣብ ሚነሶታ ዘለና ተዓጺቕና ኩላትና እንተ $5 ድዩ እንተ $10 ድዩ እንተ $100 ድዩ እንተ $1,000 ድዩ ከም እግዚአብሔር ኣብ ልብና ዝቐመጠልና ብወለንታ ሓውስና ነዚ አገልግሎት እዚ ነዚ ናይ ወንጌል አገልግሎት ክንገብር ክጽዋዓኩም ይፈቱ ይዕድመኩም ኣለኹ ኣብዚ ናይ ወንጌል አገልግሎት ክትሳተፉ በእግርና እንተ ዘይከድናስ መገዲ ተኸፊቱልና ኣሎ እቲ ዕላማናስ ህዝብና ክድሕን እንድዩ ህዝብና ንክርስቶስ ክረኽቦ እንድዩ ካብ ናይ ዘላለም ጥፋት ክወፅእ እንድዩ ስለዚህ ዝከኣልና ኩሉ ጌርናስ ነፍሳት እንተደሓና እቲ አገልግሎት እንተቐጸለ ድፊት ከኣዩ ተዓጽዩ ክበሃል ከሎ it's a defeat ንዓይ መቸም ሞራልካ ዝሰብር ዓይነት ነቲ ሒዝናዮ ዘለና ዕላማ ሞራልና ዝሰብር ዓይነት እዩ ክኸውን ከምኡ ክኸውን የብሉን ማለት እዩ ስለዚ ኩላትና ብዝከኣለና ከከም ዓቕምና ካብ ሎም መዓልቲ ጀሚርና ክሳዕ ጁላይ 31 ዓቕምና እናሃብና ክንጸንሕ ኢና ኣብ መወዳእታ እግዚአብሔር ዝገብሮ ከዓ ክንርኢ ኢና ማለት እዩ ነዚ አገልግሎት እዚ ተወፊዮም ዘገልግሉ ሕዋትና ፍረዝግን ጆንን ኣለው ብጣዕሚ እዮም ዝጽዕሩ ስለዚህ ካብ ጽባሕ ጀሚርና እግዚአብሔር ከምቲ ኣብ ልብኹም ዝሃበኩም ኣብ ሰንበት ብምምጻእ ድዩ ካልእ መዓልቲ እውን ጥዕመኩም ሰንበት ምምጻእ ዘይጥዕመኩም ናልባት ብመስመር ትካፈሉ ዘለኹም ሜይል ምግባር ይከኣል እዩ መጽኢካ ድሮፕ ምግባር ይከኣል እዩ ኣብ ቸርች ኩሉ ግዜ ማንደይ ቱ ሳተርደይ ናይ ንጎ ክፉት እዩ ቤተ ክርስቲያን ካብ ሰዓት 10 ትሒዙ ካብ ሰዓት 5 ክፉት እዩ ዘሎ ቤተ ክርስቲያን ማለት እዩ መጽኢና ህያብና ከነበርክት ንኽእል ኢና ማለት እዩ ልዕሊ ሁሉ ብጸሎት ክንነቅሕ ልዕሊ ሁሉ እግዚአብሔር ሲ ንሰማይን ንምድርን ሓንሳ እንታይ ክገብር ኢሉ ከነቃኑቀ ወርቅ አሕዛብ ብሩቅ አሕዛብ ከዓ ናብ ኢየሩሳሌም ከምጽእ ዝበላ አምላኽ ይከኣሎይ እግዚአብሔር ተአምራት ክገብር ስለዚህ እግዚአብሔር ተአምራት ክገብርና ጸለና ንሕና ከዓ ነፍስ ወከፍና ከዓ እዚ ነገር እዚ ከም ሸኽሚ ኣብ ልብና ጌርና ክንተግሃሉ ሓደራ ይብለኩም እግዚአብሔር ብብዙሕ ጸጉይና እዩ ዘሎ እዚ ኮሮና ቫይረስ አጥፋአና አጽሜና ቀተለና ኢልና ኔርና ፈሪህና ኔርና እግዚአብሔር አድሕነና ኢልና እሞ
نمبزحتنا قودينا الله كبرنا أملاخ يخون እግዚአብሔር ሰናይ ጌሮልና አሎ አይ ጎደለና እነማ ኻን የሉ ዘይብልና ጌሮናይ እግዚአብሔር አገሪሙናይ ማለት መሳቆት ሰማይ ከፊቱ ይባርከናል አብተፈላለየ ቦታ ብዙ ሒናን ሰምዑ ወይኹም እድወለልኩም ይነግሩኩም ዮም ኢለ ይሐስብ አብ አፍሪካ አብተፈላለየ ቦታ ብዙሓት ሰባት አብ ሓደጋ አለው በዚ ምኽንያት ኮቪድ-19 ጥሜት ብጣዕሚ ጥሜት ቆልዑ ይጠሚለው ፋሚሊ ይጠሚለው ተሸጊርና እምበር ጠሚና ዓቕልና ፀይቡና ይብሉና ከብደናይ ቅድም 3 መዓልቲ ደው ኢሎም ለይ ነይሮም ካብ ዩጋንዳ ጠሚና ኢሎም እኔ ጠሚና ንበልዑ ሲና እንታይ ከም ንኸውን እንድዕመቸም እግዚአብሔር ይርዳና ብዙሕ ሓላፍነታት እዩ ዝመፀና ዘሎ ስለዚህ ንዓና ግን ኣብዚ ቦታ እዚ ነዚ ግዜ እዚ ይኸውን እግዚአብሔር ኣብዚ ፅቡቕ ቦታ ኣብ ዘይንጠምየሉ ተረፍ ኣብ ንረኽበሉ ተረፍና ኣብ ንጉሕፈሉ ቦታ ኣምፅዩና ኣሎ ስለዚህ ክንሓስብ ይግባአና ማለት እዩ እግዚአብሔር ፅባሕ ንግሆ ክሓተና ምዃኑ ኣይንረስዕ ስለዚህ በቲ እግዚአብሔር ዳሃበና ንሕና ኻ እሙናት ኮይንና ንኣገልግሎት ወንጌል ንምርዳእ ድኻታት ዝከኣለና ክንገብር ይግባአና ማለት እዩ ዝሓለፈ ንድኻታት ኢልና ዋፅኢና እግዚአብሔር ይመስገን ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ብውሕዳት ሰባት ልዕሊ 10,000 ኣዋፅኢና ማለት እዩ ክብርን ኣምላኽ ይኹን እስኪ ክብርን ጎይታ ሃብዎ እግዚአብሔር ይመስገን ንድኻታት ንረድኤት ዝኸውን ልዕሊና ኣዋፅኢና ሕጂ እውን ይኣምን እየ ልዕሊኡ ከም ነዋፅ ነዛ ቀረባ ግዜ 20,000 እኳ እንተዋፅኢና እዚ ዓመት እዚኣ ክሰግርዋ እዮም ንሰግራ ኢና ማእዘር ሰማይ ድሕሪኡ ኸ እግዚአብሔር ይፈልጥ ኣምላኽ ኣሎ ስለዚህ እዚ ናይ ኮቪድ-19 ምስ መፀኻ እቲ ክግበር ተሓስበ ፋንድሬይዚንግ እናዞርካ ክገብርዎ ዝሓሰቡ ኩሉ ተዓጊቱ ተዓፅዩ ፋንድሬይዝ ክግበር ኣይከኣልን በዚ ምኽንያት እዩ ኣብ ከቢድ ሓደጋ ወዲቑ ዘሎ እቲ ናይ ማእዘር ሰማይ ቴሌቪዥንን ሬድዮን ፕሮግራም ስለዚህ ኩላትና ኣብ ልብና ንሓዞ ዓብ ነገር ከም ንገብር ከዓ እምነት ኣሎኒ እግዚአብሔር ይባርኽኩም እዚኣ መልእኽተያ ስለዚህ ኣብዚ ጁላይ ክንፅበይና ማለት እዩ ነፍስ ወከፍና ክንዋሳእ ክንፅበይና ክብርና ኣምላኽ ቀፂልና ናብ ቃል እግዚአብሔር ኣምላኽ ክንከይድ ኢና እዚ ክብደት እዚ ኣብ ልብኹም ከሎ ኣብ ቃል ኣምላኽ ክኸይድ ቁርብ ቅርብለኒ ናይ ግድን ግን ቃል እግዚአብሔር ኣምላኽ ከድልየና እዩ ካብ ዘለናዮ ሓፊልና መጽሓፍ ቅዱስ ከነንብብ ኢና ንኽብሪ ኣምላኽ ሓፍ ብኽልተ ኣጋርና ደው ክንብል ኢና እቲ ሒዝናዮ ዘለና መልእኽቲ ቀዳማይ ምዕራፍ መልእኽቲ ያዕቆብ ካብ ጥቕሲ 9 ጀሚሩ ስጋዕ ጥቕሲ 25 ዘሎ እዩ ምስ ኣንበብክዎ ካብቲ በፂሕናዮ ዘለና ክንቅፅል ኢና ካብ ጥቕሲ 19 ሓቢርኩም ምሳይ ኣንብቡ ፍቑራት ኣሕዋተየ እዚ ትፈልጡ ኢኹም ኩራ ሰብኣይሲ ጽድቂ ኣምላኽ ኣይገብርን እዩ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ንምስማዕ ቁልጡፍ ንምዝራብ ደንጓይ ንኹራ ደንጓይ ይኹን ስለዚ ንርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ኣርሕቑ ነቲ ንነፍስኹም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል እውን ብገርህነት ተቐበልዎ ገበርቲ ቃል ኩኑ ርእስኹም እናጠበርኩም ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑ ሓደ እኳ ሰማዕ ቃል ኮይኑ ገባር እንተዘይኮነ ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ እዩ ዝመስል ነፍሱ ይርኢ እሞ ይኸይድ ህቡብ እውን ከመይ ምዃኑ ይርስዖ እቲ ኣብቲ ሙሉእ ሕጊ ንሱ ድማ ሕጊ ሓርነት ኣጸቢቑ ዝጥምትን ዝጸንዕን ግብሪ ዝገብር እምበር ዘይርስዕ ሰማዕ ግና እዚ ብግብሩ ብፁእ ክኸውን እዩ 26 ሓደ እኳ ንልቡ ዳኣ ዘስሕቶ እምበር ልሳኑ ዘይለጉም እንተሎ ንኣምላኽ ዘምልኾ ከም ዘሎ እንተመሰሎ ኣምልኾ ኮንቱ እዩ ኣብ ቅድሚ ኣምላኽን ኣቦን ንጹህን ርክሰት ዘይብሉን ኣምልኾ እዚ እዩ ርእስኻ ካብ ርክሰት ዓለም እናሓለኻ ንዘኽታምን መበለታትን
أمكرؤمن صببؤمن مبصحيو يبلنا حتى ጸሎት ክንጽልይና ኣብዘለና ዮም እግዚአብሔር አምላኽና ከምቲ ቃልካ ዝብሎ ኩሎም ደቅኺ ብእግዚአብሔር ክመሃርዮም ዝበልካዮ ሎሚ መንፈስ ቅዱስ መሃረና ንነፍስ ወከፍና ተዛረበና ዘይንርስዖ ቃል ኣብ ውሽጥና ከተቐምጥ ዝመርሓና ብርሃን ዝኾነና ዝፈትሐና ዝፍውሰና ዘጸናንዓና ዘስግረና ዘናግፈና ቃል ክትበና بسم ኢየሱስ ክርስቶስ ንጽልይ እዚ ግዜ ዝናትካዩ ዝቦታ ዝናትካዩ ዝህዝብ ዝናትካዩ እግዚአብሔር ከም ዝደለኻዮ ጌርካ ኣማከልና ተረኺብካ ክትዓይ ንፈቅዳለና ኩሉ ክብሪ ንስምካ ስለሰማዕካና ተመስገን بسم ኢየሱስ አሜን ኩላና ብዘለናዮ ኮፍ ክንብሊና በተንተሪፈን ዘለዋ ግዜ ድማ ካብቲ በጽሕናዮ ዘለና እንቅጽልና ኣብዚ ክፍል እዚ ከነንበብ ከለና ሐዋርያ ያዕቆብ እቶም አመንቲ ምስትቃል አምላኽ ዘለዎም ሪሌሽንሺፕ ምስትቃል አምላኽ ዘለዎም ርክብ ከመይ ክኸውን ከም ዘለዎም ይዝምዕዶም ዘሎ ኢልና ኣለና ብምልእታ ካብ ጥቕሲ 19 ጀሚርና ስጋዕ ጥቕሲ 27 እንተንቢብናያ እቶም አመንቲ ምስትቃል አምላኽ ዘለዎም ርክብ ከመይ ክኸውን ከም ዘለዎ ዝእዝዝ ትእዛዝ ከም ዝኾነ ኢና ተዛሪብና ኣብዚ ሓለፈ ክንዛረብ ከለና ሓሙሽተ ትእዛዛት እናቐጸልና መጽኢና ኣለና ንምስማዕ ቅልጡፋት ንምዝራብ ከዓ ድንጉያት ካልኣይ ትእዛዝ ሳልሳይ ትእዛዝ ከዓ ዝሓለፈ ዝረኣናዮ ንኹራ ድማ ደንጎይ ትኹኑ ሎም መዓልቲ ንሪኦ ኣምላኽ እንተፈቒዱ ንርኽሰት ዘበለን ኩሉኽፍኣትን ኣርሕቑ በቲ መወዳእታ ሓምሻይ ንሪኦ ድማ ገበርቲ ቓል ኩኑ ዝብል እዚ ሓሙሽቲኡ ትእዛዝ በብሓደ ንሪኦ ኣለና ማለት እዩ ስለዚ ቶም አመንቲ ንቃል አምላኽ ዘለዎም ኣረኣእያን ነቲ ቃል አምላኽ ክቕበልዎ ከለዉ ከመይ ኮይኖም ክቕበልዎ ከም ዘለዎም ክምህሩን ክዛረቡን እንተ ኮይኖም ከዓ ከመይ ገይሮም ብጥንቃቐ ክምህሩን ክዛረቡን ከም ዘለዎም ክነብሩሉ ከለዉ ከዓ ከመይ ኢሎም ክነብሩሉ ነቲ ዝሰምዕዎ ቃል ከመይ ኢሎም ክነብሩሉ ከም ዘለዎም እቲ ቃል አምላኽ ጽቕጥ ኣቢሉ ብዕቱብ ዝምዕድ ወይ ከዓ ዝእዝዝ ማለት እዩ ኣብዚ ሓለፈ ኣብ መንጎ ትእዛዝን ማዕዳን ዘሎ ነገር ጥቕስ ኣቢለ ሓሊፈ ኣለኹ ማዕዳ ምርጫ በካ እዩ ማዕዳ ወይ ትገብሮ ወይ ትገድፎ ትእዛዝ ግና ምርጫ ዘይሂበካ ሓንቲያ ምርጫ ይብላን ንትእዛዝ ሓንቲያ መልሳ ከምታ ተኣዘዝካ ያኻ ምግባር ጥራያ መልሳ ማለት እዩ ስለዚ ያዕቆብ ክዛረብ ከሎ ማዕዳ ኣይኮነን ኢልናዮ እንታይ ዳ ይዝገብር ዘሎ ብትእዛዛዊ ዓንቀጽ ኣቐሚጥዎ ዘሎ ኢልና ተዘራሪብና ሕጂ ብራብዓይ ኣቐሚጥዎ ዘሎ ትእዛዝ ሐዋርያ ያዕቆብ ስለዚ ንርኽሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ኣርሕቑ ዝብል ትእዛዝ ዝኣዚዙ ዘሎ እዚ ኣብዚ ክፍል እዚ ዘንበብናዮ ሓረግ ማለት እዩ እቲ ኣሳሪ ቃል ወይ እቲ ግሲ ዝብልዎ ኣርሕቑ ዝብል እዩ ኣርሕቑ እቲ ኣርሕቑ ዝብል ቃል ካብ ኣፓቲቴሚ ዝብል ናይ ግሪክ ቃል ተተርጎመ እዚ ኣፓቲቴሚ ዝብል ቃል ድማ ብኽልተ ቃላት ዝቆመ ጽሙር ቃል ከም ዝኾነ ንሪኦ ኣለና እንታይ ዝብል እዩ ኣፓ ሓደ ቃል ቲቴሚ ኣርሕቑ እቲ ኣፓ ዝብል ቃል ክትርጎም ከሎ ብትግርኛ ምርሓቕ ምቕንጣጥ ወይ ከዓ ምውፃእ ዝብል ትርጉም ኣለዎ እቲ ቲቴሚ ዝብል ድማ ምንባር ምቕማጥ ወይ ምድርባይ ወይ ምስንዳው ዝብል ትርጉም ኣለዎ ክልቲኡ ብሓንሳ ምስተጸምረ ዝህቦ ትርጉም ቀንጢጥካ ምድርባይ ኣውፂእካ ምስንዳው ኣርሒቕካ ምቕማጥ ዝብል ትርጉም ኣለዎ እዚ ኣርሕቑ ዝብል ቃል ወይ ኣፓቴቴሚ ዝብልዎ ቃል
እቶም ግሪኻውያን ንረሳሕ ክዳን ካብ ዝባንካ አውፂካ ምርሓቅ ክገልጹ ከለው ዝጥቀሙሉ ቃል ንረሳሕ ክዳን መካኒክ ውዒሉ ክሰርሕ ዝወዓለ ኩሉ ቀለም ዘለዎ ወይ ረሃፅ ዘርስሖ ኩሉ ክዳውንቱ አፓቴቴሚ ማለት ነትረሳሕ ክዳንካ አውፂካ ምድርባይ ነትረሳሕ ክዳንካ አውፂካ ምርሓቅ ካብ ዝባንካ ቀንጢትካ ሙፃ ዝብል ትርጉም ብዮም ዝጥቀሙሉ ነይሮም ሐዋርያ ያዕቆብካ ክጥቀመሉ ከሎ ነዚ ሓሳብ እዚ እናሓሰበ ይተጠቂሙሉ ስለዚ ቶም አመንቲ ባዕላቶም ነጢፎም ግብሪ ገይሮም ቀንጢጦም አውፂኦም ክድርብዩ ይዝእዝዝ ዘሎ ቀንጢጦም አውፂኦም ክድርብዩ እቲ ቀንጢጦም ክድርብይዎ ዝእዝዞም ዘሎ ነገር ድማ ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ዮም ቀንጢጦም ክድርብዩ ዝእዝዝ ዘሎ እዚ ትእዛዝ እዚ አንጻር ተቀዲምና ተዛተናሉ እቲ ቅድም ክንዛተ ከለና ኣብ 19 ከምቲ ወታደር ትእዛዝ ክቅበል ከሎ ንምቅባል ነቲ ትእዛዝ ከይሓልፎ ብጥንቃቄ ዝሰምዖ ዘእትዎ ነቲ ሓሳብ ነቲ መልእኽቲ ዘእትዎ እዚ ሕጂ ንዛረቦ ዘለና አንጻርናቱ ነቲ ቃል ክቅበልዎ ክሰምዕዎ ክእዘዝዎ ክኽብርዎ ከም ተዛረበ ሕጂ ኸ በአንጻሩኻ ካብኦም ከርሕቅዎ ካብኦም ከውፅዎ ካብኦም ክድርብይዎ ካብኦም ክነጽግዎ ክኽሕድዎ ዝግብኦም ነገር ከዓ ይዛረብ ከም ዘሎ ተነስተውዕለሉ ይደሊ ብኻልእ ኣባሃህላ ሕጂ ንሪኦ ዘለና ትእዛዝ ምርሓቅ ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትንሲ ምርሓቅ ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ቅድመ ኩነት ናይትን ቃል አምላኽ ብኽፉት ልቢ ምቕባል ከም ዝኾነይ ዘርኤና ዘሎ ንቃል አምላኽ ቅድሚ ምቕባል እቲ ቅድመ ኩነት እንታይ ከም ዝኾነ ክነግረና ከሎ ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን እንታይ ግበር ካባኻ ቀንጢትካ አውፅእ እዩ ዝብል ዘሎ ቅድሚ እቲ ቃል አምላኽ ኣብ ውሽጥና ኣትዩ ስራሕ ምቅዳስን ምልዋጥን ምጅማሩ ንሕና ባዕላትና አመንቲ ዝኾንና ነጢፍና ንርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ካብ ህይወትና አውፂእና ክንድርብዮም ካብ ህይወትና ቀንጢጥና ከነርሕቆም ከም ዝግባእ እዩ ዝእዝዘና ዘሎ ከምቲ ሰብ ብስጋ ምስ ሓመመ ንምግቢ ዘለዎ ሸውሃት ዝዕጾ ከምኡ ልክዕ ድማ እዞም ነገራት እዚኣቶም ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን ኣብ ህይወት ኣማኒ እንተለው እቲ ንቃል አምላኽ ዘለዎ ሸውሃትን ድልየትን ይዕጾ እዩ መጀመርያ ክንሪኦ ዝደሊ ርክሰት ዘበለ ኢልዎ ዘሎ እንታይ እዩ ርክሰት ትፊልዝነስ ኢልዎ ዘሎ እንታይ እዩ ርክሰት እቲ ርክሰት ዘበለ ዝብል ሩሁ ፓራይ ካብ ዝብል ናይ ግሪክ ቃል ይተተርጊሙ እዚ ርክሰት ዘበለ ከዓ ንኩሉ ዓይነት ርክሰት እዩ ዘመልክት እቲ ርክሰት ከዓ ከምኒ ዘይሞራላዊ ግብሪ ከም ዝሙት ምንዝርና ስስዐ ዕብዳን ስስዐ ምግቢ ወዘተ ዘጠቃልል እዩ ኣብቲ ናይ ግሪክ ከድና እቲ ሩሁ ፓራይ ዝብል ቃል ንምንታይ ከም ዝጥቀሙሉ ክንሪኦ ከለና ንኽኩዕ እዝኒ ሩሁ ፓራይ ማለት ክኩዕ እዝኒ ማለት እዩ ርክሰት ዘበለ ኢልዎ ብጣዕሚ ዘገርም እዩ እቲ ፓራለል ናይቲ ምስማዕ ቃል አምላኽን እቲ ርክሰት ዘበለን ክኩዕ ኢልዎ ዘሎ ምስ ምስማዕ ዝኸይድን ከመይ ኣተሓሒዝዎ ከም ዘሎ ከነቕልበሉ ይደሊ እቲ ክኩዕ እዝኒ ኣብ እዝኒ እንተደኣ በዚሑ ንእዝኒ እንታይ እናገበሮ እዩ ዝኸይድ እናዓፀዎ እዩ ዝኸይድ እናዓፀዎ ምስ ከደ ከዓ ንምስማዕ እንታይ እናኾነ እዩ ዝኸይድ እዝኒ እናደብዘዘ ኢምፔር እናኾነ ይኸይድ ብንጹር ከይትሰምዕ ይኽልክለካ ከምኡ ድማ ኣብ ህይወት ኣማኒ ርክሰት እንተሎ ንቃል አምላኽ ብንጹር ክሰምዖን ከስተውዕሎን ኣይክእልን
ስለዚ ርክሰት ኣብ ህይወትና ክህሉ ከሎ ናይ ምስማዕን ምስትውዓልን ንቃል ኣምላኽ ዘለና ነገር እናደብዘዘ ወይ ከዓ ጽቡቕ ዘይንሰምዕ እናኾነ ኣብ ርክሰት ዝነብር ሰብ ኣብ ርክሰት ዝመላለስ ሰብ ነቲ ቃል ኣምላኽ ክሰምዖ ከሎ ኣይግለጸሉን ጽቡቕ ኣይርድኦን ጽቡቕ ኣየስተውዕሎን መኸላእታ ምስትውዓል እዩ ዝኾነ ነቲ ምስትውዓሉ ይደፍኖ እዩ ኣብ ርክሰት ዝነብር ሰብ ቃል ኣምላኽ ኣይርድኦን ብምስትውዓልን ብምርዳእን መታን ንቃል ኣምላኽ ክንሰምዖ እዩ ሕጂ ሐዋርያ ያዕቆብ ርክሰት ዘበለ ካብ ህይወትና ቀንጢጥና ከነርሕቆ ዝእዝዝ ዘሎ ተወሳኺ ዝበሎ ብዘይካ ርክሰት ከዓ ብዝሒ ክፍኣት ኢሉ ኣሎ እዚ ክፍኣት ዝብል ቃል ባዕሉ ካብቲ ካኪያ ዝብል ናይ ግሪክ ቃል ዝተተርጎመ እዩ እዚ ቃል እዚ ድማ ንመን የመልክት እቲ ክፍኣት ኢልዎ ዘሎ ንቂም ንተንኮል ንጽልኢ ንቕንኢ ንግብዝነት ወዘተ ዘመልክት ቃል ኣብዚ ቃል እዚ ክፍኣት ጥራይ ዘይኮነ እንታይ ኢሉ ኣሎ ብዝሒ ክፍኣት ኢሉ ኣሎ እቲ ብዝሒ ዝብል ቃል ባዕሉ ክትርጎም ከሎ ኣብቲ ትርጉም ክንሪኦ ከለና ድማ እቲ ብዝሒ ዝብል ዕዙዝ ዕልቕልቕ ዝበለ ካብ መጠን ዝሓለፈ ምስናይ ተረፉ ወይ ከዓ ዝደጋገም ዝብል ትርጉም ኣለዎ ስለዚ ብዝሒ ክፍኣት ክብል ከሎ ዝተደጋገመ ክፍኣት ዘዕለቕለቐ ክፍኣት ወይ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ክፍኣት ወዘተ ዝብል ሓሳብ ኣለዎ እቲ ኣብዚ ዓውደ ንባብ ንሪኦ ዘለና ኣብ ልቢ ኣማኒ እዚ ዓውደ ንባብ ርክሰት ዘበለን ብዙሕ ክፍኣትን እንተኣልዩ እቲ ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ኣትዩ ግብሪ ምቕዳስን ምጽራይን ክገብር ኣይክእልን እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እውን ባዕሉ ብዛዕባ እዚ ኣጠንቂቑና ኣሎ ኩፋት ወራሓት ሰባት ኣብ ርክሰት ዝነብሩ ሰባት ብጎይታ ተወሊዶም ክንሶም እቲ ምምልላሶም ገና ብሓጢአት ይመላለሱ እንተለዉ እቲ ቃል ኣምላኽ ኣብኦም ስውር እናኾነ ዓይኖም ተሸፊኖም እዮም ዝኸዱ ውሉድ ኣምላኽ እዮም ንክርስቶስ ተቐቢሎም እዮም ካብ ሓጢአትና ተመሊስና ኢሎም እዮም እቲ ናብሮኦም ግና ኣብ ክፍኣት ይነብሩ ኣብ ርክሰት ይነብሩ ከምዚ ዓይነት ናብራ ዘለዎም ሰባት እቲ ቃል ኣምላኽ እንተተነግረ ምንም ምርዳእ ኣብቲ ህይወቶም ኣይመጽእን እዩ ምርዳእ ኣብ ህይወት ዝመጽእ ርክሰት ዘበለ ክትክሕዶ ኩሉ ክፍኣት ዘበለ ክትክሕዶ ከምዚ ቃል ኣምላኽ ኣዚዝዎ ዘሎ ከዓ ነጢፍካ ባዕልኻ ግብሪ ጌርካ ካብ ህይወትካ ቀንጢጥካ ከተርሕቆ ከለኻ ብርሃን ቃል ኣምላኽ ኣብ ውሽጥኻ እናኣተወ እቲ ቃል ኣምላኽ ከዓ እናቐደሰካ እቲ ቃል ኣምላኽ ከዓ እናሓደሰካ እቲ ቃል ኣምላኽ እናተገለጸልካ ህይወትካ እናለወጦ ይኸይድ እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ማርቆስ 4:19 ሓልዮት ዝዓለም እዚኣን ምዕሻው ሃብትን ካልእ ትምኒትን ኣትዩ ከዓ ነቲ ቃል ይሓንቆ ስለዚ ርክሰት እንተሎ ብቲ ውሽጢ ዓለማዊ ትምኒት እንተሎ ብቲ ውሽጢ ዕብዳን እንተሎ ብቲ ውሽጢ እቲ ቃል ኣምላኽ ኣብ ፍረ ከይበፅሖ ከሎ እንታይ ይኸውን ይኹለፍ ይሕነቕ ቅድስና ኣብቲ ሰብ ኣይርአን ዕብየት ኣብቲ ሰብ ኣይርአን ለውጢ ኣብቲ ሰብ ኣይርአን ስለዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣቐዲሙ ኣምላኽ ኣብ ህይወትካ ክሰርሕ እንተኮይኑ ሲ ሓልዮት ሓዳርን ትምኒት ናይ ዓለምን ሲ ካባኻ እንታይ ክኸውን ኣሎ ክርሕቕ ኣሎ ንሱ ምስ ረሓቐ ንሱ ምስ ካሓድካዮ እቲ ቃል ኣምላኽ በቲ ዘለዎ ሓይሊ ክዓዮ ኣብቲ ውሽጥኻ ዝደልዮ ክዓይ ይኽእል እዩ ዝብለና ዘሎ ሐዋርያ ጴጥሮስ እውን ብወገኑ ነዚ ነገር እዚ ተዛሪቡሉ ኣሎ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2 ምዕራፍ ከምዚ ኢሉና ኣሎ እምበኣርሲ ንኹሉ ክፍኣትን ኩሉ ጉርሕን ግብዝናን ቅንእን ኩሉ ሕሜትን ኣርሕቕዎ the same ሓደ ዓይነት መልእኽቲ ምስትና ያዕቆብ ይእዝዝ እዩ ዘሎ ኣርሕቕዎ ምስ በለ ድሕሪኡ ተዛረቦ ቃል ነስተውዕለሉ
እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዒንኩም እንተኾንኩም ሲ ብኡ ንምድሓን ምእንቲ ክትዓብዩኩም ቶም ሕጂ ተወልዱ ህፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ በሃግዎ ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ ምብሃግን ነቶም ርክሰት ዘበሉ ቀንጢጥካ ምርሓቕን ፓራሌል ገይሩ ይዛረበሎም ማዕረ ገይሩ ይዛረበሎም ከም ዘሎ ኣብዚ ነስተውዕለሉ ቅድም እንታይ ኢሉ ኣርሕቑ እንታይ ኣርሕቑ ርክሰት ክፍኣት ጉርሒ ግብዝና ቅንኣት ሕሜት ኣርሕቑ ነዚ ምሰርሓቕኩም ሸውሃትኩም እንታይ ክኸውን እዩ ንቃል ኣምላኽ ዘለኩም ሸውሃት ክኽፈት እዩ ከምቲ ህፃን ነቲ ሕዋስ ዘይብሉ ናይ ኣዲኡ ፀባ ዝብህጎ ባህጊ ቃሉ ኣብ ህይወትኩም ናዓበየ ክኸይድ እዩ ስለዚ እቲ ርክሰት ባህጊ ቃል ከይህልወና ሸውሃትና ዝዓፁ ከም ዝኾነ ነስተውዕለሉ ሸውሃት ይዓፅዩ ርክሰት ሸውሃት ይዓፅዩ ቂም ሸውሃት ይዓፅዩ ሕሜት ሸውሃት ይዓፅዩ ክፍኣት ንቃል ኣምላኽ ዘለካ ሸውሃት የደብዝዞ እዩ ከምኡ ዝብለና ዘሎ ኣብ ቆሮንጦስ እውን ከምኡ ኢሉ ኣሎ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12 ሃዋርያ ጳውሎስ ነቶም ኣብ ቆሮንጦስ ዘለዉ ቅዱሳን ምስቲ ህይወቶም ቶም ቅዱሳን እቲ ህይወቶም ኩሉ ተሓዋወሰ ዓይነት ብዙሕ ነገራት ኣትይዎም ከም ዝነበረ ኢና ንርኢ ሰብ ቆሮንጦስ ኣዝዩ ብቁጥዓ እዩ ዝፅሕፈሎም ሃዋርያ ጳውሎስ ብመጠንቀቕታ እዩ ዝፅሕፈሎም ክመፅእ ኢልዎም ኣብቲ ዘለኹሞ ክመፅእ ክርኤኩም ክመፅእ ከለኹ ግና ከምቲ ዝደለኽዎ ኮይንኩም ከይትፀንሑ ንፈርሕ ኣለኹ ኢልዎም ክዛረብ ከሎ ኣብ ጥቕሲ 20 ክመፅእ ከለኹ ምናልባሽ ከምቲ ኣነ ዘይደለይኽዎ ኮይንኩም ከይረኽበኩም ንኣይ እውን ከምቲ ዘይትደልይዎ ኮይነ ከይትረኽቡኒ ምናልባሽ ባእሲ ቅኒ ኩራ ሻራ ሕሜት ምሕሽኽሻኽ ምንፋሕ ህውከት ከይህልወኩም እፈርህ ኣለኹ ክምለስ ከለኹ ኣምላኸ ኣብ ቅድሚኹም ከይዋርድኒ ኣነ እውን በቶም ቀደም ሓጢኣት ዝገበሩ እሞ ካብቲ ዝገበርዎ ርክሰትን ምንዝርን ዕብዳንን ዘይተነስሑ ብዙሓት ከምኡ ከይተነስሑ ከይተርፉ እሞ ከይጉሂ እፈርህ ኣለኹ ኢሉ ይዛረብ ሰብ ቆሮንጦስ ኣብ ከምዚ ዓይነት ህይወት ኣትዮም ከም ዝነበሩ ኣብ ቆልዕነት ከም ዝኣተዉ ዝተፈላለየ ነገር ክገብሩ ብመንፈስ ብቃል ኣምላኽ ክዛረቦም ከሎ በቲ መንፈሳዊ ዘረባ ክዛረቦም ከሎ ስጋውያን እናበለ ክፅውዖም ከሎ ንርኢ ስለዚ ርክሰትን ብዙሕ ክፍኣትን ሲ እንተስተውዒልናሉ ባህሪ መንፈሳዊ ሰብ ዘይኮነስ ባህሪ እቲ ኣረጊት ስጋ ከም ዝኾነ ኢና ንርኢ ቃል ኣምላኽ ዝምዕና ድማ ኣረጊት ስጋ ምስና ይግብሩ ኣብ ዝሓለፈ ተዛቲና ኣለና ካባና ቀንጢጥና ኣብ መስቀል ክንሰቕሎ ኢና ተኣዚዝና ዘለና ዘገርም በታ ዝደሓናላ መዓልቲ ኣረጊት ስጋ ካባና ተቐንጢጡ ኣብ መስቀል ተሸንከረ ምስ ተሸንከረ ግና እናውረድና ንሽከሞ እናውረድና ንሕንገጦ እናውረድና ህያው ንገብሮ ነቲ ዝሞተ ነቲ ተሰቕለ ማለት ስለዚ ቃል ኣምላኽ ክምዕደና ከሎ ኣረጊት ስጋ ምስ ግብሩ ቀንጢጥና ኣብ መስቀል ምስ ሰቐልናዮስ ንኩሉ እቲ ናይ ኣረጊት ስጋ ግብሪ ድማ ክንገድፎ እቲ ናይ ኣዳም ባህሪ ድማ ክንገድፎ በቲ ዝደሓናሉ ዘረ ኣምላኽ ኣብ ህይወትና ዝኣተወሉ በቲ ከም ብሓድሽ ተፈጥረ ብምስሊ ኣምላኽ ዝለበስናዮ ሓድሽ ፍጥረት ብኡ ክንመላለስ ብኡ ክንሓስብ ብመንፈስ ክንመላለስ ብመንፈስ ክንሓስብ እቲ ቃል ኣምላኽ ዝምዕደና ሃዋርያ ጳውሎስ ንሰብ ገላትያ ክምዕዶም ከሎ ከምኡ ኢልዎም ኣሎ ኣብ ገላትያ 5 ምዕራፍ ኩላትና ደጋጊምና እንዛረበሉ ቃል ካብ ጥቕሲ 16 ጀሚሩ ኣነስ ብመንፈስ ተመላለሱ እሞ ትምኒት ስጋ ኣይ ክትፍጽሙን ይኹን እብለኩም ኣለኹ ስጋ ነቲ ምስ መንፈስ ዝጻረር ይምነ መንፈስ ነቲ ምስ ስጋ ዝጻረር እዩ ዝምነ እቲ ትደልይዎ ምእንቲ ከይትገብሩ እዚኣቶም መጻረርቲ እዮም ብመንፈስ ተተመራሕኩም ግና ትሕቲ ሕጊ ኣይኮንኩምን እቲ ግብሪ ስጋ ጉሁድ እዩ
نسخة منزر رخصت عبدان أملخوتاوت انقولا سلي باسي كني قطعة شارع مفللاي زرقرق قنات قتلت سخران قوايلا كم زبالة قالون إيو بتوم كم زمسألة زقبرون منقصة أملاح كم زي ورسوا كم تقدم زبالكوا كم تقدم زبالكوا أقدم بلوكم الله يبلنا اتفرى منفس قنا بغري حاقوس عركي عقلي لوهات حياونت امنت هدات يا أخلن مبال إيو نزا خمس زبالة زتصاروا حقية البون مسبالة أبتقص عسران أربعة التوم ناي كريستوس زبلوها نتسقوم مسنا يفتوتون تمنيتون ساقيلهم مويوم يزبل الناس له أرحقوا يلو النالو سلازي تقال أملاخ بتزازاو عنكس كوينو اتزسكل اتزقنتت من مخاني زنقر الناس له أملاخ زي كونك قنتتلنا نحنا بعلنا قبر جيرنا نتصفنا نقنتتهم نرحقهم كم زخوانه ينقرنا قالوا رخصت من يزرحقوا غابي واتنا بعلنا ينا نرحقوا عبدان كابانا زرحقوا منيو نحنا ينا كفاءات كل غابانا زرحقوا قرح غابانا زرحقوا منيو نحنا ينا نتيفنا حلفنا توسيدنا كنرحقوا زل كندحنا نفسين خلننا مدحنا يمني ناك زيابهري زدحنا ناك زيابهري هيوتنا هي عاوز قبرو زيابهري منفسو زهابنا زيابهري حدش فترة زقبرنا زيابهري اتدحار كنبر كلنا ندحنا نخدو مدحان قنا نمدحنا نفتصم قنا نحناينا نمدحانكم تايقبرو فتصمو زبل تأزازل كمي قيرنا ينا نمدحنا نفتصمو نخفات زبلو كله خابانا رخصات زبلو كله خابانا انتيتنا كم ترسح كدا ناوسينا نغيرو لكعكم ودما رخصات زبلو خابانا انتيتنا كنرحقو يتقال أملاخ زنقرنا بزح دقاقي مقال أملاخ نقيرونا أب إفيسون اتعارقيت سقا مس قبرو خمز قنطت كم نقنطتو تسقيلو خمز غوانا مسكالي نقرنا اتقدم تملالسكملو بتمنيت زتافئة بتمنيت سحتت زتافئة سحتت الوزلو كم زي إنا مشمشة زغيد نقر المحجة تزاريبنا قالوا لنا إنا مشمشة زمشمشة نقر انت أخات قبرو كوارانتين نتزي مشمشة كوارانتين تقبرو اتز مشمشة خنتاي تقبرو تدربيو كوارانتين أتصنعين يالنا متشم حجي كوارانتين one of the word so many times تبهل زل حجي كوارانتين دين فلتان برناغا فلتنا يالنا مالت حجون زبلنا زلو قال أملاخ كوارانتين يزبلنا زلو مالت رخصت زبلا أوصيكم كوارانتين كاب مارشو سحتتي الوزلو كاب استبلا شوه نجر انتاي كبروا رأسهم فلايو كوارانتين ناي كورونا فيروس عسرت حمشته مع التدا 15 days حجها قرب وسقوم لا نف 17 دي قال خيدالا كوارانتين ناي كريستنا كنا نحوارو نخل غزي غويتا خصعزمت بزي قدسنا نغزيابير زريو يلون منفسكمن سقاخمن نفسكمن كسع مسعد كريستوس انتا يخون يتحلو كاب رخصات يتحلو كاب كفاءات يتحلو هيوتكم اجي حد غزي نسمعو تمرتي الله منفسينا زبل تمرت له اذا منفسينا زبل ناب عبدان شمكاي ناب رخصات شمكا تمرتيو جمار إيمان مغانو توم ناي ربع تمهارو قبراريات كابي كم زنقل منفسي نازبل تمرتين ناي تونقوالي ناي سمعون تونقوالي مبقسيو تتمرت غاب سمعون تونقواليو منفسنا يركسنيو منفسنا اي دخوانا نقر اي كوننيو نزل عالم دعنا هنا سقانا قنا دلايو كقبر يخيليو بسقانا نقبرو رخصت هاي تنكفناني زبل نعبدان ما عاد زخفت نرخصت ما عاد زخفت قويتنا يسوس كريستوس أم مسكال تسغل نمنفسنا ترى يكون أنت صغيرو واقع دم يسوس كريستوس نمنفسنا ترى يكون أنت غفيلو ننفسنا خا يسوس كريستوس أم مسكال واقع غفيلي واقع منفسنان واقع نفسنان واقع سقانان سغلت يسوس كريستوس زموته نمنفسنا قدسوي يسوس كريستوس زموتان نفسنا قدسوي يسوس كريستوس زموتان سقانا قدسوي
ኢየሱስ ክርስቶስ ዝሞተ ንመንፈስና ከድሕኖዩ ኢየሱስ ክርስቶስ ዝሞተ ንነፍስና ከድሕኖዩ ንስጋና ከድሕኖዩ ንኹሉ ዋጋና ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ንኹሉ ማዕረዩ ስጋይ ካብ መንፈሰይ ሓስርን እዩ ነፍሰይ ካብ ስጋይ ይከብርን እዩ ኩሉ ማዕረዩ ጎይታ ዝርዮ ነፍስናን መንፈስናን ስጋናን ክድሕን እዩ ሳላ መስዋዕቲ ኢየሱስ ክርስቶስ ክድሕን እዩ ኣብቲ ናይ ምድሓን መስርዕ ቅድም መንፈስና ይድሕን ዳዓር ነፍስና ይድሕን ኣብ መወዳእታ ከዓ ስጋና ይድሕን ቃል ኣምላኽ ከምኡ እዩ ዝምህረና ስለዚ ስጋና ካብ ርክሰት ክሕሉ ኣለዎ ከምቲ ንዕብዳንን ርክሰትን ኣካላትኩም ቅድም ዝወፈኹም ሕጂ ድማ ኣካላትኩም ንኽብሪ ኣምላኽ ወፊዎ እዩ ዝብለና ስለዚ ነፍስናን መንፈስናን ስጋናን ይድሕኑ ብመስቀል ስለዚ ካብ ርክሰት ተሓለዉ ክብለና ከሎ እቲ መንፈስና ብረግፅ ሓንሳ ምስ ደሓነ ናይ ጎይታ ዘርኢ ኣምላኽ ምስ ኣተዎ ከም ብሓድሽ ምስ ተወልደ ፍጹም ምድሓን መንፈስና ረኺቡ ነፍስናን ስጋናን ግን እናድሓነ ይኸይድ ኣብ መወዳእታ ስጋና ከዓ ብምጽኣት ኢየሱስ ክርስቶስ ፍጹም ክኸውን ክድሕን እዩ ዘይባላሾ ኮራፕትድ ሲድ ዘይብሉ ናይ ሓጢኣት ዘርኢ ዘይብሉ ኮይኑ ስጋና ከም ብሓድሽ ክትንስእ ምዃኑ ክንልወጥ ንዕኡ ክንመስል ክንልወጥ ምዃንና ክንልወጥ ከለና ስጋናን ነፍስናን ከዓ ከምኡ ከም ዝልወጥ እቲ ቃል ኣምላኽ ዝምህረና ስለዚ ቃል ኣምላኽ ደጋጊሙ ኣብዛ ምድሪ እዚኣ ክንነብር ከለና ብቅድስና ተሓሊና ክንነብር ካብ ርክሰትን ዕብዳንን ክንርሕቕ ካብ ዝሙትን ክፍኣትን ካብ ሕሜትን ቅንእን ሻራን ኩራን ቁጣዓን ካልእ ኩሉ ዘርዚርዎ ዘሎ ኩሉ ሓጢኣት ተሓሊና ተቐዲስና ንእግዚአብሔር ክንነብር ይቃል ኣምላኽ ዝምህረና ኤፌሶን ነቲ ቀደም ተመላለስኩምሉ ብትምኒት ስሕተት ዝጠፍአ ኣረጊት ሰብ ቀንጢጥኩም በቲ ናይ ኣእምሮኹም መንፈስ ክትሕደሱ እሞ ነቲ ብናይ ሓቂ ጽድቅን ቅድስናን መልክዕ ኣምላኽ ተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ ለቢስኩም ኢኹም ብቃላ በመንፈስ ኣምላኽ ብጽድቅን ቅድስናን ኣምላኽ ተፈጥረ ሓድሽ ሰብ ለቢስና ከም ዝኾንና ይዛረብ ኣቀዲሙ ግን ነቲ ቀደም ተመላለስኩምሉ ብትምኒት ስሕተት ዝጠፍአ ኣረጊት ሰብ ግና ቦ ኣይትመላለሱ ኢሉ ቃል ኣምላኽ ይነግረና ኣብ ቆሎሴ ከዓ ሕጂ ግና ንስኻትኩም እዚ ድማ ኩራ ምንፅርፃር ክፍኣት ፀርፊ ዘሕፍር ዘረባ ካብ ኣፍኩም ይርሓቕ ንስኻትኩም ነቲ ኣረጊት ሰብ ምስ ገብሩ ቀንጢጥኩም ከምቲ ምስልቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ንፍልጠት ዝሕድስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ኣብ ሮሜ ክዛረበና ከሉ ከዓ ለይተሓሊፉ መዓልቲ ቀሪባ ለይተሓሊፉ ብርሃን መፅእ ይኮነን ዝብል ዘሎ ለይተሓሊፉ ብርሃን ኮይኑ መዓልቲ ቀሪባ ኣላ ኢየሱስ ክምለስ እዩ ናይ መወዳእታ ግዜ ክመፅእ ለይተሓሊፉ መዓልቲ ቀሪባ እሞ ግብሪ ጸልማት ካባና ደርቢና እታ ቀንጢጥኩም ደርቢው ዝበልና ግብሪ ጸልማት ካባና ደርቢና ኣጽዋር ብርሃን ንልበስ ኢሉኻ ይዛረብና ናይ ዕብራውያን ጸሓፈኻ ምእንትዚ ንሕና ድማ ብኽንዲ ዝኣክል ደበና ምስክር እናኸለና ንኹሉ ዝኸብደናን ነቲ ዝጠብቀናን ሓጢኣት ነርሕቕ ኣርሕቑ ዝበሎ ናይ ዕብራውያን ጸሓፈኻ ነርሕቕ ዝኸብደና ሓጢኣት ነርሕቕ ዝሕዘና ዝጠብቀና ዘበለ ርክሰት ነርሕቕ በታ ኣብ ቅድሜና ተሓንፂፁልና ዘሎ መቀዳደሚ ከዓ ብትዕግስቲ ነጉየ ይብለና ስለዚ ምልስ ኢልና ሐዋርያ ያዕቆብ እቶም ሰማዕቱ ነቲ ቃል ኣምላኽ ኣብ ህይወቶም ኣትዩ ግብሩ ክገብር ክቅድሶም ምእንቲ ነቲ ዓንቀጽ ዝኾኖም ዝኽልክሎም መኸላእታ ኮይንዎም ዘሎ ኣብ ህይወቶም ዝኣተወ ርክሰትን ክፍኣትን ቀንጢጦም ኣርሒቆም ደርቢዮም ብቅድስና ክመላለሱ ከም ዘለዎም ይዝምሕድ ዘሎ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ክሰምዕ ሎም መዓልቲ ትምህርትና እንጀራ ኣይኮነትን ጎጎ ኩላና እስኪ ጎጎ ንበል ጎጎ እንታይ ትተሓትት እያ መስለኩም ጎጎ ሹ ትገብራ ኢኻ ቀልጢፋ ኣይትወርድን እያ ጎጎ ትፈልጥዋ እንተኾንኩም ጎጎ ሓያል እያ ስንኻ ከይትሰብሮ ተፍርሓካ ምስ ሓስካያ ምስ ነኸስካያ
تخيل تأتنا خمس إنجرا قلة خمس ناي أشمي كونتن كم يوغورت ولا كم زي آيس كريم شتتي لا تأتي كونتن أفكا كوماسيعكا على سليسكا إخاتتوا لو ما أقوى شو قبروا حي هو أكوماسعوا حقيو أكفو زمن ينازل لنا أبرخص زمن ينازل لنا نتفعات دندل هتسكا عبزن شتت زبلك الزمن ينازل لنا زمننا لليو زمننا استوعلل بوزح ما قدي هنا نفتن بوزح ما قدي نمنتنا زفتاتن وبزحات يوم نقال أملاخ زفتاتن وبزحات يوم بزح نفاس يزولو بزح نقرات عالم تقوينا سيطان قوينا نقرات كله بدك ناديو بكل نقرات ببعينته حبر زلوا ببعينته حلفوا غابتهم هم أكل بيت كريستيان زلوا نقال أملاخ زفلتو بزتفل عليه ما قد حسوت ممهارا حسوت نبيات ببعينته وقي زلوا أبزا زمن زيا هيوتك حلقا هيوت كان أملاخ يبكى بتتردعتك تقدس كان እግዚአብሔር مصباي عبنجر إذا هيوتك يطفعني أبقلك يا عطو الكاتفر هالو زمن نتتقبل كايو يسوس حسكا لو ما قال يسوس تمالهم من بنا قال يسوس قال مهرو قال وانجيل قال قال بزح قال نتسمبل تقبلنا بقلل تقبلنا نمدحان نقرا بيوتنا حيزنا بقدسنا نقويتانا تصبابنا كنبر امودات اغص يسوس مسرانا زين حفر سبا كنكون يتصاويت እግዚአብሔር ይባርክኩም ابتا تقصل زلاخي كيد ساعات اخيل سلازلو ابزيا كودي تاتمص زلا سنبت املاك تفقدو بهيوت تلنا جبرت قال كونوا اتبل تناي موداتا تئزاز كنرياينا እግዚአብሔር ይባርክኩም ካብዘለና يحفلنا كنصلينا صلينا غويتا مسجينا كنكيدينا بدحريو نايدقنا اغلغلوت بمسمر كم زلو خينرسع اتوم بمسمر تكتاتلو زلهم نايدقنا اغلغلوت بمسمر كحلفيو تكتاتلو حاجر صلوت نصلي هيوتنا እግዚአብሔር نابو معلت قرم مزمور كنزمر صنيحنا مساخا يبلصني ابيتكا منبار يحشني إذا عبي ديديكيت نقول ريوتنا مساخا تراي مساخا منبر كاخا أصد كاخا تتخيله نزل عالم أبكالك كيركب هيوتينا أخات بنزل عالم كتنبر قويتا ردعني نسخا تراي إخا تحشني نسخا تراي إخا كاباخا حليف منابي كخيل نسخا تحشني مساخا خون دلل لكم نبغى لسكن نسأل نقويتا تزاربوا بعلهم تزاربوا كاوشتهم تزاربوا بس እግዚአብሔር ተዘራረቡ Thank you Jesus Hallelujah እግዚአብሔር አምላክና ሎም ቃልካ ሊኽካልና አለኻ በቃልካ ተዛሪብካልና አለኻ ቃልካ ንዘላለም ሐቂ አይድና ወጽን ይቃልካ አይልወጽን ይቃልካ እግዚአብሔር አብ ቃልካ ደው ክንብል ረዳና ወአምላክ لما بقالك تزارب كنا لها وجزيابير كتتنققنا دلي خايخا انتاي ملص كم زلو خنفلط امو يندالو وجزيابير قويتا سراوي تدالينا دو كنبل زخونه يكون عينت جزيابير كي توسدنا ناخا خبيرنا ناخا قلقلنا نسمكا حلينا جزيابير كنحلف ثم نايتم قدسان ناي داويت بزمنو نفقاد أملاخ مسجل حلفة قم تبعله أي نفسه وكفنا تاريخ كم وكخون نفقاد أملاخ مسجل حلفوا زبل تاريخ كلونا قوي تاخترد عنا بكل خفو بكل رخصت بكل عينة بجابهير ناخازي خبر صورنا حيلن تسقانا بنا ناخاز خبر سبات كوينا كنركب بكل شيء ناخذ جابهير واملاخ تزاربتي ترايدي كونه جابير قبر تقال كاخن كون ردانا ويتا خبري كل خبرنا خايخون اجي قلقلتنا ودينا خن كيتكلنا اما قدي كل مسانا خن
ካብ ክፉእ ሓልወና ብሰላም ብድሓን ንቤትና ምለሰና ቤትና እግዚአብሔር መላእኽትኻ ይውረስዎ ቤትና ብመንፈስ ቅዱስ ይመላእ ህላውነትካ ኣብ ቤትና ይዕዘዝ ቤትና ቤት ጸሎት ቤት አምልኾ ቃልካ ዝንገረሉ ቤት ይኹነልና ኩሉ ጊዜ እግዚአብሔር ምሳና ኹን አይትፈለየና ወእግዚአብሔር አምላኽና ክብሪ ሁሉ ንኣኻ ተሪፉ ዘሎ ሁሉ ንኣኻ ንበካ ጸሎትና ስለ ሰማዕካ ተመስገን ብሽም ኢየሱስ አሜን በረኸት ክንቅበል ኢና ኩላና ዳውና ዘርጊሕና ንባረኽ እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን ምውፃእኩምን ምድቃስኩምን ምትንሳእኩምን ይሓሉ ኣብ ትኸድዎ ዘበለ ኩሉ እግዚአብሔር ሞገሱ ኣብ ገጽኩም ይግበር ሰማያት ናይ በረኸት ሰማይ ኣብ ልዕሊኹም ይከፈት እዚ በረኸት እዚ ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ነፍሲ ወከፍኩም ወንብሮ ኣለኹ ተባረኹ ምስ በረኸትኩም ኪዱ እግዚአብሔር ይባርኽኩም እናተጠንቀቕና ክንከይድ ከለና ሰላም ክንበሃል ከለና ብኩሉ ሸነኽ እቲ መምርሒ ኣይንርሳሕዮ ሳኒታይዘር ኣለና ኣብቲ መውፅኢ Every season, you keep repeating promises to me. Welcome, people of God and the MAEC youth, those who are in church today and those who are watching live. I welcome you today in this beautiful Sunday service. Today we have a special program planned for you guys. We have an amazing program, so stay tuned. Next up we have worship, and after the worship we'll be right back. Sing like never
worship team. That was an amazing worship. I would like to ask all of you guys to stay tuned. Today is a very special day for all of us to celebrate with the 5 graduates. We have 5 students graduating today, and we are excited to congratulate and to announce their graduation. We have Deborah, we have Ezra, we have Issei, we have Sheedan, and we have Shalom graduating high school and going off to their next journey to college. So stay tuned with me as I share with you guys some encouraging words and some edifying and encouraging words to our graduates, because they well deserve it. Going off to college is one of the most exciting things that you will experience. It is an exciting journey, and it is a life lesson that you will get from going to college. If you take it from the positive side, you will learn and get so much out of it. And for those who are watching at home and for the little ones, when you see the older kids going off to college, that is great encouragement, and you guys can learn so much from these students. I'm pretty sure some of you guys are going out of state and some of you guys are staying in state. They miss you so much, and I'm pretty sure your parents miss you even more. But keep in mind that everybody is evolving and growing in some way, shape, or form. And education is one of the most powerful things that God has given us while we are on this earth. Educating ourselves, teaching ourselves, growing in knowledge is one of the best gifts that God has given us. But when we go off to college, it is also really important to know your identity in Christ Jesus. A lot of things will be changing. You will be responsible than ever before. You will be responsible for making decisions. You won't have your parents next to you telling you to wake up in the morning, telling you to grab your Bible, telling you to waking you up with breakfast, or waking you up on Sunday morning to get ready to come to church. You won't have your parents always telling you what to do when you go to college. You are on your own. You won't even have your teacher or professor reminding you to submit that assignment or checking on you to see how well you're doing. It's entirely up to you, and you are responsible. But don't worry, God has given you everything that you will need to be independent and to be responsible. And that is God's plan for your life. God wants you to be independent because He's giving you free will. He wants you to exercise your free will to be accountable to the choices that you make. Because, like I said in the beginning, it's an exciting journey. Yes, you're going off and you are going to be grown, and you are already, most of you guys are already 18 and experiencing a lot of growth. And this is part of the process. Going off to college is one of the process of growing up. And God wants you to know that He wants you to choose Him every single day, to be responsible, to be accountable. He wants all of us to grow in some shape or form. He wants us to grow spiritually, and He also allows us to grow physically, and He also allows us to grow our knowledge. All right, so I'm gonna read a verse for you guys. Jeremiah 29:11. This is what it says. For I know the plans I have for you, declares the Lord. Plans to prosper you and not to harm you. Plans to give you hope and a future. See, God's plan in whatever journey or whatever plan that you have for your life is to prosper you and not to harm you, to give you hope and a future. He wants your future to be bright. God has a future that is bright for you. Your future is so bright. If you trust in the Lord, that you will see that your future is so bright. There's so many exciting things waiting for you. There's so many exciting things waiting for you. There's a lot of opportunities waiting for you. If you are ready, you will tackle them. There is another scripture I want to also read to you. Deuteronomy 31:8. This is what it says. The Lord Himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid. Do not be discouraged. I know the next journey needs adjustment because it's a journey. A journey is something unknown, but you're on a journey. You don't know what's waiting for you, but you're going on this journey. And you know what? The Bible says, do not be afraid because God is with you. I know when you try something new, you might be scared in the beginning, but don't worry, God is with you every step of the way. He's made you, and His plan
get distant away from all of us. You will be missed, but know that God is with you and we are always praying for you. There are a couple of things that the Word of God wants to remind us. What I'm about to read to you guys is something to always remember and to keep in mind. Remember your Creator in the days of your youth. Remember your Creator as you go off to college. And remember, as your professors challenge the existence of God, that your faith is strong. Remember that you are never alone, so be strong and courageous. Remember that you are dearly loved. Remember that greater is He who is in you than he who is in the world. Remember that God has an amazing plan for you. Remember that your past does not determine your future, because you are a new creation in Christ. Remember that our God is a God of grace that gives a second chance. Remember that there is power in Jesus' name. Remember that there is power in prayer. Remember that God is the giver of all good gifts. Remember that in all things God works together for the good of those who love Him. Remember that our God is a God of redemption. Remember that God will equip you to what He calls you. Remember to focus your life on God. Remember your Creator. Remember to focus on God and invest your days in what really matters in eternity. And I would like to tell you, when you go off to your next journey, there might be some trials and obstacles, but never be afraid to get back up. You might fall, but know that a God we serve is a God of grace and second chances. Get back up and reach higher. Never let those around you or surroundings remind you of your past. Keep on going, as Paul said, forgetting what lies behind me, reaching to the goal of my future. So always strive to the future, to go and to keep on going. The Holy Spirit will never remind you of your past, but know that there's greater days waiting for you. Never be afraid. Don't let anybody look down on you because you are young. You are the next generation. You are the generation for the future to come. You are the next leader. You are the next teacher. You are the next father and mother. You are the next world changers. Alright? So remember that always, and always know your identity and who you are. And always believe in the power of love. Love is the magnet that holds everything together. You are dearly loved and you are dearly favored because you are God's child. And never let your light dim. Always shine your light in love, faith, and hope. Wherever you go, God is sending you to be an ambassador, to reflect Him. And whatever decision that you make, allow God to flow within you. Allow God to direct you. Allow Him. Whoever seeks Him, that the Lord is there. You might be alone, away from all of us, but you're never going to be away from God. God is always with you. As I read in the beginning in Deuteronomy, this is what it says. And the Lord Himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid. Do not be discouraged. College is a place where you will learn life lessons. Be open to new opportunities. Never be afraid to take the next step. But always remember, God comes first in all of your decisions. I'm so excited for all of you guys, and we are praying for you. We are by your side, and we cannot wait to hear from you guys. We cannot wait to know and see what God is doing in your life. College is a place where you'll find God, because that's where you're gonna really come to know the Lord, and you're gonna see your faith being tested. You're gonna see God show up in the most amazing ways. You will see and live and walk independently, trusting in God without the effort of others, without the effort of your parents or your Sunday school teachers or those around you. This is going to be a journey with you and God, and you will get to know God in this journey. Just like Paul on the way to Damascus, he got to know and see Jesus, and he had this revelation. And most of your revelations is waiting for you on your way to college.
in the next 4 or 5 years, depending on what you want to major, go for it. Don't ever limit yourself. Don't ever see yourself under the bar. Always go for the greater things. Always reach higher. You are qualified just like anybody is qualified in that college or university. So go for it. Never settle for less. God is with you. He has given you the potential to be what it is that you want to be in life. All right? So open your heart. Strive. Go for the biggest thing. Challenge yourself. The Bible says nothing is impossible to those who trust and believe in the Lord. Have faith. The Lord is with you, are rooting for you. Your community, your church is rooting for you. So we'd like to see the next doctors. We'd like to see the next teachers. We'd like to see the greatest inventions ever never been made. Because you are it. Go for it. So never back down. Never look down. Always keep on striving forward to reach the highest goal. So reach for it, go for it, never be afraid. If you fall down during your journey, get back up, keep on walking, because the Bible says every day His mercies are new, every morning for you. All right, God is not keeping a record of your past unless you are. So let it go, forget it. Keep your childlike spirit. Always be revived. Always know that the Lord is with you, and your future is bright, and greatness is within you. I would like to say at the end that never forget to come back to your community. Never forget to serve those who have served you. So at the end, I would like to say, never forget who you are, your identity in Christ. Never forget where you came from. Never forget your parents, your home, your community, your church. Never forget to serve those who served you. Never forget to come back home and teach. Never forget to serve the younger ones. Never forget to serve and teach the younger ones. Never forget the principles which you've been taught since you were young. The principles of the Bible. The great truth that you have been brought up since you were young. So never forget to invest in those truths for the next generation. The younger ones are watching you, so never forget to come back home and serve. God is with you, and He is by your side no matter what. And keep that in mind. Until we see you next time, have a wonderful day. Season, you keep repeating promises to